تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 678. در این برنامه هنرمندان جواد معروفی، علی تجویدی و جهانگیر ملک قطعاتی را در دستگاه ماهور می‌نوازند. پایان برنامهٔ شمارهٔ 678 تک‌نوازان.